Asena, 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 Asena. Dimtsi wotsir hizbi, dimtsi lisana. Asena, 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 Asena. Dimtsi selam, dimtsi haki, dimtsi fikri, dimtsi dimtsi. ሓወልቲኹም ስኢነዮ ሓወልቲ ፑሽኪን ግና ርእየዮ ብዶክተር ተስፋሚካኤል ገብረሕይወት ብመጀመርያ ኣብዛ መዓልቲ ሰማእታት ዝኽበረላ ረዛን ዕለት 20 ሰነ ዝለዓለ ክብርን መጎስን ንስዋኣትና ይብፃሕ ኣበየ ፈቐዱኡ ሓምድ ኣዳም ዝለበሱሉ መቓብሮም ከዓ ፁሩይማ ይፈልፍል ሰተ ሰምሃር ድማ የብቁል እዛ ክብርቲ መዓልቲ ስዋኣት ካብቲ በዓል 31 ሰነታት እኳ እንተሓለፈ ዝኽሮም ዘይሃስስ ንዘንቲ ዕለት ኣብ ማህደር ልብኩሉ ኤርትራዊ ዝተነድቀ ነባር ሓወልቲ እዩ መዓልቲ ሰማእታት ኣብ ውሽጥን ወፃእን ዝነብር ኤርትራዊ ብዝተፈላለየ መደባት እንኮላይ ብፀሎተ ፍትሓትን ዱዓን በብዓመቱ ትኽበር እያ እንተኾነ ንማለቱ ሽምዓ ብምውላዕን ብምስቁርቋርን ኣብ ዓመት ሓደ መዓልቲ ጥራይ እንዝክሮ ዘይኮነስ ንዝተሰውእሉ ራእይ ዝትግብር ታሪኾም ዝስንድ ንኽብርታቶም ዝዕቅብ ሕብረተሰብ ንምህናፅ ምስ ሕልናና ንተሓታተተሉን መብፃዕና ንሕድሰሉን እዋን ክኸውን ይግባእ ናብ ብፁእነት ዝቃረቡ ብሉፃት ፍጥረት ናፅነት ሃገርን ህዝብን በጃ ዝሓለፉ ብድሕሪኦም ሕድሮም ዝጥለመላ ኣብ መቓብሮም ብሰላም ዘይዓርፉሉ ሃገር ከይትኸውን ኩሉ ግዜ ንኹልና ከቢድ ሓላፍነት ዘሰክም እዩ መስዋእቶም ህያው ክኸውንን ዝኽሮም ከይሃስስን ከዓ ንወለዶታት ዝወራረስ ሓወልቲ ሰማእታት ክንተኽለሎም ንዕኦም ዝምጥን ግብራዊ መጎስ ክንገብር ደበስ ስዋኣትና እዩ ኣብ ሕብረተሰብና ዞማ ዞማኦም ንኣባ ሳሙኤል ዝብል ነዛ ኣብ ኣስመራ ዝተሃንፀ መስደምም ሓወልቲ ሩስያዊ ፑሽኪን ብልክዕ ዝገልጽ ብሂል ኣሎ ኣይወ ነቶም ንቡር መቓብር እኳ ዘይረኸቡ ስዋኣትና ሓወልቲ ዘይተኸለት ሃገር ኢትዮጵያዊ ዶ ኤርትራዊ ባ ብዝብል ናይ ኣፈ ታሪክ ሓረግ ወለዶ ቆፂራ ብሓወልቲ ፑሽኪን ተሽካዕልል ሃገር ብሓቂ ንኣዳም ገረሞ ዘብል እዩ ኣዲኣ ገዲፋ ስሓትና ኣትናፈቕ ከም ዝበሃል እዚ ቅድሚ 185 ዓመት ዝሞተ ሩስያዊ ፀሓፊ ኣብ ሃገርና ሓወልቲ ዝትከለሉ ምኽንያት ንህዝቢ ወይን ታሪክ ኤርትራ ብኸመይ ስለ ዝብፅሑ እዩ ሓወልቲ ሰማእታት ተሓሲማ ሓወልቲ ፑሽኪን ምህናፅ ከዓ ዕብዳን ጥራይ ዘይኮነስ ንዓና ዘሕፍር እቲ ስርዓት ድማ ኣብ ልዕሊ ህዝብን ሃገርን ዘለዎ ንዕቀት ዘመልክት እዩ ሓወልቲ ፑሽኪን ለይትን መዓልቲ ናብ ከተማና ተጠሊዑ ንወለዲ ስዋኣት ብፍላይ ንሕብረተሰብና ድማ ብሓፈሻ ኣብ ክንዲ ደበስን ሕወትን ብቐፃሊ ቁስልና ዝጎድእ ስለ ዝኾነ ኪንዮ ሽምዓ ምውላዕን ምስ ቁርቋርን ሰጊርና ብሓባር ዓገብ ኢልና ኣፍ ክንኮኖም ይግባእ ብተወሳኺ ሓወልቲ ፑሽኪን ብንጹር ዘብርሃልና ከዓ ሃገርና ኣብ ዘይንቡር ኩነታት ወዲቓ ትርክታ ልቢ ህዝቢ ዘይሰምዕ ካብ ስነ ልቦናን ባህግን ድሌትን ሕብረተሰብና ዝረሓቐ ትካላዊ መስርሕ ዘይክተል ሕጊ ኣልቦ ስርዓት ምዃኑ እዩ ብሓፂሩ እቲ ስርዓት ከምቲ ንህልዋት ንሰማእታት እውን ዝኽሮም ዘህስስ ታሪኾም ከዓ ዝድምስስ ምዃኑ ብጋህዲ ንሪዮ ዘለና ሓቂ እዩ ካብቲ ዘገርም ድማ ምስ ስርሒት ፈንቅል ዝቀራረብ ኣወርሒ ለካቲት 218 ዓመተ ዝኽሪ ኤርትራዊ ሩስያዊ ዝብል ዘጠመቆ ፑሽኪን ዝሞተሉ መበል 181 ዓመት ዝተኻየደ መደብ ላዕለዎት ሰበስልጣን መንግስቲ ኤርትራን ኣቦ መንበር ማሕበር ኤርትራውያን ምሩቓት ዩኒቨርስታት ሩስያን ኣብ ሓወልቱ ዕምባባ ከም ዘንበሩ ኣብ ቀዳማይ ገጽ ጋዜጣ ሓዳስ ኤርትራ ምስፋሩ ኣብዛ ሃገር ምሁር ኮነ በዓል ስልጣን ኩሉ ድዩ ዝፅለል ዘሎ ዝብል መልሲ ዘይትረኽበሉ ሕቶ የጨንቐካ ኣብዚ ሕሱም ናይ ምጥልላም እዋን ኣይወ ስዋኣትና ብገለተ ኣምር ካብ መቓብሮም እንተዝቐልቀሉ ራእይ መስዋእቶም ጽልግልግ ኢሉ እታ ህይወቶም ከፍ ኢሎም ህይወት ዝሰውዕላ ልኡላዊት ሃገር ንሰማእታት ጠሊማ ንሩስያዊ ፑሽኪን ኣይንፈልጦ ኣይንጥይቆ ናይ ትውልዲ ዜግነት ዓዲላ ኣብ ሕምብርቲ ኣስመራ ተተኺሉ ዘሎ ሓወልቲ እንተዝርዩ እንታይ ኮን ምበሉ ንኽብሪ ሰማእታትና ንዘንቲ ዕለት እንዝክረሉ ዕምባባ ነንብረሉ ቅይኦም እነዘንትወሉ ሓወልቲ ክሳብ ሎሚ ዘይተሃንፀሉ ምኽንያት ነቲ ኣብ ጅግንነቶምን መስዋእቶምን ተጸጊዑ ስልጣን ዝገበተ ስርዓት ንምቅንጃውን ዝንኡ ክብ ንምባልን ይመስል እንተበልና ኣይተጋገና ንሕና ምስቲ ፍሉጥ ፀሓፍን ገጣምን ፑሽኪን ዝኾነ ጽልኢ የብልና እንተኾነ ንሱ ብተፈላጥነቱ ኣብ ዓዱ ይኽበር ሰማእታትና ከዓ ኣብ ሃገሮም ይዘከሩ ኢና ንብል ዘለና ብዝተረፈ ግና ንሕና ካብ መፅሓፍቱ ምንባብ ሓሊፍና ብየናይ ስነ መጎቲና ሓወልቱን ምስሉን ንተኽለሉ ገለ ሰባት ነዚ ሓወልቲ ናይ ፑሽኪን ከም ቅቡል ወሲዶም ምኹኑይ ንምግባር ኣብ መካነ መቓብር ሓርበኛታት ኣስመራ ኣብ ባፅዑን ኣብ ጥዋለት ወዘተ ሓወልቲ ሰማእታት ስለ ዘሎ ንሱ እኹል ምዃኑ ዝማጎቱ ኣይተሳእኑ ንከምዚኦም ሰባት ግና ብሰማእታት ኣይትዋራ ዘዩ ጥራይና ንብሎም ኣብዚ ክዝከር ዘለዎ ኩሉ ድማ ክስዕቦ ዝግባእ
بمتعبي تدك حزحز تهنطه اب حزحز حاولت سماتات بارك اوف بيتريتس استسمي مهلو مرعيان ايت ابن تاعين زيغاتات اب لعل سوات زلوم لعل خبرات زغلت سلازخونه كبرتي هابوم نبل اب كتماس مراها سويل كان تاريخن جننت قدلن بقلص زغلح زرا نغير يلبون اتزنبركو اب سلاح تاعي طفالو نابنت نقلع عمثات حاولتنا يتامل لي صناعتن قدلن تقادلتن زخونت شدة كونغو ساني نقرب قزي عبد قابلو نايل زلاك بترافيك تدخيلا من برا يذكر دحيرو قنا نساوم مخنياتو بزيف اللت كابت بوتا خمت إلا تغيرا كامونا مفارق تسعاتات قرب سوء بزبل سفيح قسقاس تخايدلو هزبونا تقدس علاما بمعسال قنزب كمستوات اب قرباز زكري انتخونا بزعباز متسوع سماتات فتسي مدها يلا بحاد سيرو تاريخ قدلن تقادلتن جغننتن مسواتن كزربن نمن اسي ولدو خزنتون زيد الليل زولو انكونيا تفئنا له عبزاب جغننتن صنعتن مسواتن استولدت هاجر نقيان تاريخن دقا نبارن مغبار ببمدوبون ببغزيون نتاغادلتي نسون كلانكينات بعبي ادمان سماتات اب استفال عليه ختماتات حاولت خنت كنصوع قنوعي كمون نتن منالوات اب تاريخ صوراتات عالم نمجمريا غزي مستنكر جغننتن قيان سرحه معردك تبعتي واحواتن تقالي سنكا قدايات سنكلنان مسواتن زخونا دك انستي ايرترا نتاريخان زمسكر حاولت خمز قبا زكات عايكونن هاقرنا كابكيناتن عنوتن وطيعة قودنا معبالن هنساتن انتحيزا إذ خبيت زمسل معقاب تاريخ صناعاتن مسواتن هزبي ايرترا كتقبر كمزكال كل سفلطي سواتنا نزال قالما بلبنا يسفرون انتخونا زخرومن وعلتو من نبارخ خوون كتماتاتنا بحاولت سماتات كمعرقن كدمغني قبا اب حاولت تراي زي توسنه قال ان زخر سماعتات زبقع استفال على مدبات كتكبري كان قال اب النتات نمتقاسكا بيت مذكر بيت مصحفتي اقرب سماعتات جحجح بالماي زيت اف اهل حال تحوي وزته نولودات زوارارس نبار حد كن متكال بعتوبنت كحسبوا لي يقبا عم دمدمتاناتنا نغر موخاي زمدو كويننا اتناتنا زبلنا سرعات سماعتات تليمو نهزبخا كا واي حلفو زعينتو نعقت بحاولت بوشكين يقلص لنا له قد ما متكالت حاولتي نورسياو بوشكين زفلت اوت فيرتران كنداي كون نيريخون زبل حياوي حتات انت زركب ملسون اب زيرو زقرارب ازي وحد مخانو ايطراطر بوشكين بجدناتنا يتبهيلو حاولت تتخيلولو مصحفو زرجحو خنريو نعانا زساقي نخبر سواتنا دما زرخس غوغي وساني تاريخ ولود ايرترا زي سندو ايرتراو مبوقلالو بزبل تبرار حبريتا طراي إذا سرعات بزنان تفلات إنتن بوشكين تعشاشيو لعلي سماتاتنا حاولت خنة تقلو يغرى زي بحالو بدالي حاولت بوشكين آزيو آزرارا بسلازخونة قالا خابتناتو تقصتات كردقاكم دليت علني إتزايفلو تقانقو أخم دماء يسنعو اللوخو زبل ني إرترا مالو تمسيلو ومدوخون يخوون حاولتو نمهنات استهنددو إلنا زي تتقبي وحطون تنقرب اللوم زي عقب ملسخم زي بلوم يردقاناي برعي خابس يفتحي الزبلا بها هلالو أمو برعي بوشكين كاب تبرتن تقيت الناي سماتات سلازحايا لدي حاول تستسر حلو بزخونة إذ سرعات حما أطاريخ قديفو كحال نفس سلازخونة فتحن فردن زنكسلو مثل هلواتن سواءتن زخبرو القوان ناي قدن كمتسي نزحالفة بدلن قهستن دما كم تاريخ كنزن تولون ملبة مخن قورونينا أبزي سقن تقير قوان بوشكين نت سرعات ودعين معارك خوني خل نعانا قناكا بحنق الحنق الليتين زوما زوما أمنا أبا ساميئل مخان حالفو كالق تاريخاوي هاقراوي ويناي ولودو أقداس النت زلوي كونن اقزياب هيرني إيرتران هزباني حلو زلالماو كبرن مقوسن نسواتنا دكتور تسفاميكايل غبرهيوت كالغاري كندا